ፍልፍል ቲቪ ሰላም አኩሉ ኩርናዓት ዓለም ኮይንኩም መደባት ፍልፍል ቲቪ ተካታተሉ ኩብራንን ንሎሚ ዝበልናዮ ዝተፈላለዩ መደባት ሒዝና መጽና ለና ከምቲ ልሙድ ሰናይ መከተታል ከምኡን ደቅሪመይ እቶም ሳብስክራይብ ዚሃረምኩም ሳብስክራይብ በምህራም አባላት ቤተሰብ ፍልፍል ቲቪ ክትኮኑ ብትሕትና ንዕድም ባርናብትን ሎሚ አዳሊናዮ ዘለና ዛዕባታት እንታይ ይመስል ሓቢርና ንከታተል ኩብራንን قديمة دكريمي حنتي حتصار حبريتا كم محلالف ازي افيديو نعزوبو زلنا بوستر هاغراوي طعم زيماتات زبل استدالو خوينو زتفلالي طعم زيماتات زتفلالي فيديو كليبات اديت كوينو ناباكم نابتكاتاتلتي فلفل تيفي كقرب سلازخونه اذا مدب كتكاتاتلوا دغيمه بتحتنا يعدم كم اون دكريمي ناب كل سب كباصح شيراين رسع بعبيخا لايك نفيديونا حغازي سلازخونه لايك اينو وحد اتوم سبسكرايب زيهارمكم سبسكرايب كتارمو دغيمه بتحتنا يعدم مبارنابتن لوم حزنا يزلنا زعباتات انت يمثل دغيمه حجون سناي مكتتال دكريمي كابز قصيله زقربلكم مبار كبران تخاتتلتي فلفل تيفي اب هاغر ኢትዮጵያ بحفشا كم اون اب كلل تግራይ ዝረአ ዘሎ ፖለቲካዊ ቅልውላዋት ካብ ማዕትና ማዕቲና ብዝኸፈአና ብዝባእሰኒ ዝኸይድ ዘሎ ነዚ ንምቕያር ወይ ከዓ ነዚ ንምድምሳስ ወን ዝተፈላለዩ ተዋስኦታት ተጀሚሩሎ ገለይ ካብቲ ተዋስኦ ዘሎ ናባኹም ከብል ያነ ከንትሪያሁማ ጸቢብ ርእሳ ካብ ትግራይ ክትወጽእ አይትደልና ነራ ብዙ ይትግበረላ ነራ ሃገራዊት ኩኒ ነይላነ ፈልከን ኢትዮጵያ ገጽ ግድፊ ኩሉ ነገር ካን ህግዘኪና ኮማንዶ ለና ميكانايز لنا كلها أوقاتي صوم ده تفلتوا إذا حدش ما يدايت عامل كون كنزار بالله إذا دقا في زندة تقبل الله نايسن كيلويس كس تقولي شيء الله يجي ناسوار تتوقستي كل نجار ما دهاني نساها تخيلا مسترها حاجة سواء هواد ولا سراويت كتكيب بهرنا يكياس بعدنا سرعة درجي نساها قسقيسان نبيغا مندر نغوجام بصا نفنچا غصا خن تخيد تغيرو اذا قبلكم كلكم هيجن تاي مالتيو نعرا انغدا كونا دبن حزبي ኢትዮጵያ ገ እዚ መሪህነት ህዝባው ግንባር ለባ ሚል ካጥራይ ደህለባ ይኮነን ሰፊ ሓራያ ዘለዎ ዝመጾ ዝፈልጥ ንወያነ ከተቀሓን ህርቆንጋ ከተረዳ እንደ ህርቆንጋ ገ السنة تقرأ كوفيلكي نحن أسكر حق إدرا سرعتي سبعة سبعة خوفيل أسركن تغير كتفت كشكي نراب حقين بوغير كخاء ثم عبلي حقراوي تخوني تبعوي تخوني إذا سنة تخوني ويانا بعد صبو بابو قرب مستان كالو ودبات إجاكا دحادا قوبيت أتنى عماسي تنبري نزي مدب زدالوات قوالفداين شعبيا تواصو ايو بمسرة وعل بريتوريا ويانا عتقات الراقف الله ناي مفانا ودمان نفس وكف عطاقاي ويانا شو $100 يوهاب الله بزيك قدام يزور عتقي ناي من رقاف مدب 75 شح عقيتو التقراي كفانو يوم تباهيلو الله أبزو قداي زساتفو زلو ويانا بلتسقنا حبرت أفريكا انت الله هزب تقراين اتوم عتقي زركو بزلو عقويتو التقراي تواسو مخوانا أتصبيقو ميفلت يوم اب تقراي كلتميتن 70 شح عطوقات اللو زبهال وصع حسوتي فيدرال منغست ويانا كام عربايان لقست هاقرا زي تقدنا جنزب نمركاب يلوم زمهازو قطريو اب كل تقراي 100 شح عطوقات ون يلون بخال مدايون مرحت ويانا كلتميتن 70 شح عطوقات تقراي اللون اخبلن كلو من اسيا تقراي اب تزحلفو كم زي هالو قسل سمع نتي دقنا كونتو اهلكم ممزبل مرر حزب تقراي نمدع عزتقوم لزلو رقيق بروباغاندا يو كابتي ويانا نخوينا زوفرتو من اسي تقراي باما ايتا شحات ميتيو استات 100 شح زغون اكالسن كلان اللو اتخوينات اندا تخايدن كلو كاو ويانا خديعو نا ماكل ኢትዮጵያ ሃዲሙ ዝኸደ ባኣሻሓት ዝቁፅር መንእሰይ ትግራይ ኣሎ ብድሕሪ ስምምዕ ፕሪቶሪያ ክሳብ ሕጂ ኣብ ዘሎ ናይ ክልተ ዓመታት ግዜ ብዓሰርተታት ኣሻሓት ዝቁፅር መንእሰይ ክልል ትግራይ ካብ ትግራይ ሃዲሙ ናብ ማእከል ኢትዮጵያን ሱዑድያን ተሰዲድ እዩ ስለዚ እዞም ሕጂ ብረት ዘረክቡ ዘለዉ ተመሊሶም ብኻልእ ታሲራ ካልእ ብረት ከረክቡ ዝመፁ እዮም ተወሳኺ ገንዘብ ድማ ክቕበሉ እዮም ዘይውዳእ ተዋስኦ እዩ ካብ ዝቐፂለ እውን ስፍሕ ዝበለት መደብ ካብ ኤሪላይን ፔጅ ዝተወስደት መደብ ኣላ ናብ ኣኸብለኩም نشعبيان مدهلال يحسب يخونيو يقداس أي كألنيو شعبيا بعين عمود سوقي منتو قعيزون يفلتنيو
መዋዕሉ ሙሉእ ብዙሕ እንተታት ብምቕማጥ እዩ ነገራት 360 ዲግሪ ብትዕግስቲ ዝርኢ ኣብ ፖለቲካዊ ሽርሒ ጉርሒ ክንዲ ሻዕብያ ዝልብምን ዝጎርሕን ዝኸፍእን ዝጥንቀቕን ኣሎ ኢልካ ክትጽውዕ ክትጠቅስ ኣይከኣልን እዩ بزخونه مفتسنتا نايتي اب اديس ابابا زقنيه شبدبت دراما لومي ام مريت تግራይ ተዋስኦ ዝመስል ቲያትሮ ክንዕዘብ ውዒልና ኣለና እቲ ተዋስኦ ኣስታት 75 ሽሕ ዕጡቃት ወተሃደራት ናይ ህወሓት ዕጥቆም ብምፍታሕ ናብ ተሃድሶ ማእከላት ኣትዮም ይዝብል ነዚ ዜና እዚ ለማናይ ከይ ሓረእ በጋሕጉሑ ዘቃልሖ ድማ ልዕሊ ተጋሩ ኢትዮጵያውያን ቴሌቪዥን ወሲካ ሜድያታት ብልጽግናየን ክሳብ ኩንዱ እንታይ ሃዊ ጽወን ረቢ ጽወን ክንሓትትን ክንማራምርን ድማ ድፍኢት ፈጢሩልና እዩ كم تلمودنا ناي تلمدينا تواسو رحوق مخاد سلازي يدلي كاب بعلوم نبعلوم حاسوسو ويلنا اتانت الاي ببروتو بتقيتو اتبل چرحو شعبي انت اللاي ابزي سوشال ميديا تسرحيا حساسكن بلن غازيتኛ دانيال برهانه رخيبنايو ጋዜጠኛ ዳንኤል ብርሃኔ ካብ ነዊሕ ዓመታት ንማእከላይ ስለያ ወያኔ እንዳተመወለን እንዳተማእዘነን ልክዕ ከም ኢቶ ፎርም ዓይጋን ሳሊና ወጋሕታን መሳፍንቲ ማለሊት ዝደለይዎ ሓበሬታ ዝዝርግሕ ዝነበረ እዩ ስለዝኾነ ሕጂውን ምንጭን ለኣኽትን ዘለዎ በዓል ተመክሮ እዩ ጋዜጠኛ ዳንኤል እንታይ ይብላሎ መስለኩም እዞም ንሪኦም ዘለና ሰባት ዓመን ቅድመ ዓመን ካብ ሰራዊት ዝተፋነው እዮም እቲ ብረትን ዕጥቅን ካበይ ኣምጪዮሞ እዞም ሰባት ዕጥቃ ኣይነበሮምን ዝብል ዘሎ ንሕና ድማ ድራማ ናይቲ ኣብ ኣዲስ ኣበባ ዝቐነየ ሸበድበድ እዩ ንሻዕብያ ንምድህላልን ንምድንጋርን ግን ኣይከኣልዎን ንምልሰሎም ስለምንታይ ጋዜጠኛ ዳንኤል ብርሃነ እቲ ናይ ሓሶት ተዋስኦ ብውዕዩ ናብ ሜዳ ዘርጊሕዎን ዝብል እቲ መልሲ ሓፂሩን ንጽሩን እዩ ኣብቲ ተፈጢሩ ዘሎ ምግምማዕ ዳንኤል ብርሃነ ጸግዒ በዓል ጌታቸው ረዳን ጀነራል ጻድቃንን ኮይኑ ንበዓል ደብረጽዮንን መንጀሪኖን ክነቅፍ ዝኸረመ እዩ ምፍናውን ምጥያስን ሰራዊት ዝብል ብቐንዱ ናይ በዓል ጀነራል ጻድቃንን ጌታቸው ረዳን አጀንዳ ዝነበረ እትምንታይ ሰራዊት ትግራይ ንወያኔ ህወሓት ንጉጅለ በዓል ደብረጽዮን ወጊኑ ተባሂሉ ክኽሰስ ዝጸነሐ እዩ ሸበድበድ ናይ አዲስ አበባን ጌታቸው ረዳ ብሱትር ካብ ስልጣኑ ከም ዘልዓለውን ሓበሬታ ኣሎ ባህታ ኣብ ወልቃይት ክስራሕ ከም መደብ ዝተተሓዘ ካልእ ድራማውን ኣሎ ኣብዚ ጉዳይ እዚ እቲ ናይ በዓል ጌታቸው ረዳን ጀነራል ጻድቃንን ጉጅለ ተወገን ድኻስ ተባሃለ ዝመስል ስለዚ ጋዜጠኛ ዳንኤል ብርሃነ ዝረግሑ ሓቂ ድፍኢት ናይቲ ተኣለይ ዝተባሃለ ዓሳቢኡ ዘእኸለ ጉጅለ ስለዝኾነ ርዝነት ኣለዎ ብዝኾነ እቲ ናይ ሕንጣጦ ናይ ሸበድበድ ድራማ ኣሽምባይ ንሻዕብያ አባ እሳቱ አሽምባይ ነቲ ከም ወርቂ ብሓውስ ተፈተነ ንዋርሳይ አባ ረፍረፍ ነቶም ሻዕብያ ባዕሉ ዓሊሙ ባዕሉ ዝዕጠቆሙን ከተደናግረሉ ፍጹም ኣይከኣለን እቲ ብፍጥረቱ ጥንቁቕ ሻዕብያ ንናይ በዓል ኣነ ምኽሪ ኮነ ሓበሬታ ከም ዘየድልዮ ይርዳእኒ ይኹን እምበር ክሳብ ንዝመጽእ ዓመት 20 ጥሪ ብኩሉ ነገራቱ ኣብ ቀዳማይ ደረጃ ተጠንቀቕ ክጸንሕ ኣለዎ ባህላየ ናይ ቀቢጸ ተስፋ ልእኽቶ ክህሉ ይኽእል እዩ እቲ ናይ ሩስያን ዩክሬንን ጉዳይ ንዓና መለበሚ ክኸውን ኣለዎ ስለዝኾነ ኣብ መፋርቕ ወርሒ ጥሪ ዘሎ ግዜ ምጥንቃቕ ጽቡቕ ይመስለኒ ሚካኤል እምባይ ኣራንሺ ኤሪላይን page ምዝ ዘሎ ኩነታት እትኸይድ ኣገዳሲት እዋናዊት ሓበሬታ ስለዝኾነት ኩሉ ሰብ ብጽሞና ተኸታቲሉ ናብ ዘይወጽሖ ሽርኪ ገብራ ብትሕትና ቀዲመ ይዕድም እምባር ናብታ መደብ ከብለኩም ደጊመ ሃይማኖት ንገዛእ ርእሱ ንዓና ከም ህዝባዊ ግንባር ሃይማኖት ሓድሽ ነገር ኣይኮነን ሃይማኖት ምስቲ ማሕበራዊ ምትእሳር ናይ ሕብረተሰብ ዝተኣሳሰረ نحنا هيمانوت كحدنا كنبر نخلينا انتاينا نقبر نحنا كما هيمانوت كبوليتيكا هم فليونا نخل بوليتيكا نبينو هيمانوت نبينو تمرتي نبينو هيمانوت نبينو كلتو نربحتات إلكا كتتحاوسو انت داهمكا بوليتيكا مس هيمانوت تمرتي مس هيمانوت كتحاوس انت داهمون اموداتو حنفشوشي تفتر أب إرترا جن كم عينة يلن سالله حزبه وجنبار زي كونه سالله نقحتنا حزب إرترا كاب قدمت حزب طاليان كم تخلوا بزعد زي مجمرتا قدمت طاليان متاوم كندي زي تداخل زي حزبنا إرترا بأوتمان إمباير تداخل نجى كاب 500 عام تقبلوا تداخل كاب برتغاليان قدموا تداخل كاب روماويان تداخل كلنا بين مبصحة نزاق ماقم قيح بحر خمي غيركا تحزا خمي غيركاها لأنها تكا انفلوينس تفتر 320 قلي دسيتات الله بإرترا نزين دسيتات زي خمي غيركاها تقوض ولا حنت خابان انت تقوض نخلو تقوض تخلا لا ابنا دسيت نا حالب وي دسيت نا فاطمة ابزينا إرترا زرلو نعان تدا وي دسيت نا دميرا انت دا تقوض نتي باب المندب تقوض تخلا بزقلل حانتي مركب ابتي مسمر ناي باب المندب زاتو ابا انت دا تحيل حانتي مركب كلها بمليت اذا اوروبا تبال بصلمات ياتنا ندادي خمصا يخل
أقعد كأتو كبصحة يخلينه أقعد انتلوهم كسدوا يخلونه ስለዚህ أزيو استراتيجيكاو بوتايو نزي استراتيجيكاو بوتان محاز نوعون محاز قدمو روماناوያን نيروم برتغالاوያን نيروم دحريو اوتمان امبايرز متو دحريو انجليز ግብፅን تركاوያን كمونا بلا يقصن ስለዚህ ዝተዳኸ ህዝቢ ኣብ ውሽጢ እዚ ከምዚ ዓይነት ሓድነቱ ዝሓለወ እዩ نبعل انجراخا مخرو انت ابي مكرايم كرو نبعل انجراخا مخرو زبل مثل ابوات كبير ترجم زحزه مثلايو بعل انجراخا مبالع تخايو مساتي تخايو مخافل تخايو نبعل انجراخا ات مخرو ندحري تمليسكا نتي زغبرو صبق نجر كترسعو سلا زي تخاليو نبعل انجراخا ات مخرو ناب صدفي اندا صدفه يغيد يصدف كتبل سلا زي تخالي بفلاي دما ناب كم تحت هاغراونت زامسله زودق زتفنفنه زتبرز حدغنيا اتحساسبا شتت كبل مستعزب اي فالكان كتبلو لبونايو نبعل انجراخا بصيو اليان مخرن معدن كتمطولو بالحيو زلنا يو زمن عولماي جلوباليزيشن زمن تكنولوجي زمن ركباتي كوميونيكيشن زمن محبراوي مراخبيتات سوشال ميديا زمن حبريتا انفورميشن زلنا يا زمن تنقو قرطو بلي حلافنتاو كتكون زغدديو زلنا يا زمن ويكب ويغبي نز زمن زي مردا واغو ازي كبريو نز زمن زي مملاخ عوت كتكون اي تخلن ازيني عولمان ركباتن حبريتان زمن معرتي فطيرولنا زلو عدلات ابهلاوينا كبير حدغا خفطر زخل ابرونا لوغو بكوربوريشناتن سليا معرابن زتبحته بايتا ركباتن حبريتان طنقوق اتححزا مزينو برو كم حزبي ناي مفنطح عقمي زلو مخانو مغنزاب يدلي بفلاين عناني إرتراويان بايتا ركباتن حبريتان أزيو أقداسي قندما أزيو تنقو أكايدا زدليو كابزيك انيتزي ناي أمرو تبقيسنا ينبقر نبعال انجراخا مخرو انت أبي مكرا يمكرو نبل هذا الرب مسرنا يود سبيلين يأثر يوزي منقس يأثر هو هاي نأثر نأثر نتي تقاقي نتي زبدلي نتي هزبي كبسابز زدلي نهزبي خواناجل زدلي نهزبي خمقاقل زدلي بهايمانوت بقبيلة سبن تدالو نأثره أي نحفرين نأثر نيرنا أسيرنا هنا حجون نأثرين معناته مستي بوليتكا ومسمرنا هنا زيخي ستيلو حادثة مسألو حليو في اللي خي قبري أمونغو إسلام أمونغو خريستيان أمونغو تواضو حلو في حليفو أب حدا هايمانوت كريستنا حدا هايمانوت كاثوليك بروتستانت حدش نقر متوجه هايمان حد وانجيل انت حدش الله ودي حتى قش متوجه خالي قال اغزابير كسمعني سلام انت يسمعني ناي قال اغزابير نسو غنا خيته فتره كل بز عالم زي اني ابو حقوي قال نا اغزابير نسمعني انت حدش متوجه ولا زي قشيز بلو زلو زي حدش هايمانوسي انا ارتراوان حدش دي حدش متي سانداتا مصحف قدس ولوي مصحفن حدش مصحف حدش كده خالي الله ودي رابعه ثالثه خامسه الاسلام ولكعهم حاد اسلامي اذا بعلم زفطرو زلو شيعه سني علوي دروز يلمل نابلكا بعلم زفطرو نابين مصحف ناب سلطان مديا هذه ذكر بوليتيكاو سلطان تحز انبر حاد هايمانوت بحاد اغزابير زامن بحاد مسمر زامن نسب يقتل كقتل خلوها باسم هايمانوت يقتل ما نفقد اللي باسم هذا سب نحاده منان زخونه سب نعو كونجل من مسلي اغزابير انديو مودات انت دا ناي بحق اغزابير انديو نحاده سب تعيدي تعيا يكون نزفل سخادغات اشدغات ويت الشيخ اغزابير لازم تسرحنا اغزابير زي تقفل كاقد سكسها بهايمانوت أمثيلكا نزي سبزيختو زي مسمورو تتحز أبطلاليتو ننفسو قتل نزمودو قتل نسبو قتل نعدو فرز كله بسوريا نريد لبنان زرعنا العراق زرعنا أبدو السودان زرعنا أبستفلا لي بوتان نريد لذي نيرترا أنكو ناي دسيت ناي سلام كم مخانات اللي زفلت زوم استفلا له حالته كم يجرى زرقرقات بهايمانوت كم في المعاقات فتينهم يوم إسلام كريستيان كبول المسلمين ولكعهم بعربنة زي عربنة تجرين زي تجرينان
من لعلن تحتن كبساتات قلاتات نابلك سبات تمعاقل نربحا مني خونه خون ربحا لذي نزي سلازو خونه كمي غيركا نزي حبل تسبزي تبتاتو تقوصعصرو مستبتاتني شو اسخاب لعلكم كا تقوصعصرو اذا دما انكفاض زخونه بزباو غمبارا انكفاض زخونه فتينهم بهايمانوت فتينهم نوزدا بجنزب ديو بمقتال ديو سبات بسمي مهاب ديو بقلي مهابيو زي فتونو ابزع دزي يلا صبق عدلنا زنكونو فشل حلوفنا 10 عامታት ተጻብኦም ንገምግም ጸላት ህዝቢ ኤርትራ ብሜዲያ አቢሎም እንታዮም ኣብ ልዕሌና ገይሮም ጸለመ ሺጠና ስና እምራዊ ወራር ህዝብና ኣብ ሜዲያ ምብላዕ ትሕተ ሃገራውነት ከም ዝሰርጽ ምግባር ኤርትራዊ መንነትና ምብራዝ እንታይ ዘይ ተገብረ ኣብ ውሽጢ ህዝብና ቀንኢ ቅርሕንቲ ገንዘብ ጉድለት ንቃሓት ደረጃ ትምህርቲ ትሕተ ሃገራውነት ኣውራጃውነት ሃይማኖታውነት ብዓብይ ድማ ትሑት ፖለቲካ ኣፍልጦ ንኽህሉ ብዙሕ ተሰሪሑ ቀጺልናውን ነዘን ዝስዕባ ነጥብታት እስከ ንርአ ترجم مسرح حجراوي ناشنال بيلدين هنساتن وسط سنسلاتون تحت هجراونت حمامناي أمريو تحت هجراونت منشر حبرة السبيو تحت هجراونت مفرسي والدابن مسارعن هجريو تحت هجراونت فوق بهال زلوا كابسرو تبنكيسون أبغو حفك سندوز جبان بكل أتحساس بايو بمتكل نزي زي قبل إيرتراون تلو قدف زيجا اتبل كنت ورقة كتعدلو أتا إيرتراو اتبل سمون فتصو ماي تجبون كاب حمساتات أتحزنا كساب شحنت شعات 209 حدن كاب 9 أتحزنا دم كساب زلنا يمدرخ أم مسرح حجراوي هنساتنا نوح سجمي تسالينا قلنا أبزناي 8 عمت قدلاوي أجوزو ندحرون هيمانتاون قبيلاوي تحت هجراونتن أتحساسبا باهلي رديئتات كبرتات اندام حنا اندا قرمنا نابزي حجبت احنا يزلنا طرزين قحات كنبصح زخالنا حزبينا نزي كم حزبي رزين مسواتي كفيلنا سجرنا يو تأفافن تنقافن ترير مدرخ لومي اب 2024 داغماي منكركرون دحريت كتقوي زهقن والقسب جوجله يخون تكال كال اقداماون وشطاونا حيلتات انتلو لكع كمتم فيت نفيت توقع مستقبر التحساسباتات نساتهم ون بحيال قلصم حزبنا كم زچفلقو فصوم طرطار هلو ايغبان مسرح حجراوي هنصتنا حلاقت هلاوينايو مسرح حجراوي هنصتنا مسمريو حريايو متكليو الفان اوميغان فلسفنا نايو نزي بديسيبليناوي محاورات سورانا استهانصريت علم انكو وحس حزبنان هلاوينان سلازخونه كم بلين عيننا كنكلاخلون كنودقلون مسواتي كنكفللون قدني نزم فلات بالحنبر عشنت كخون ايكلن دمنياتا صلاتي حزب ኤርትራ كم اكل نايتي نمدخمنا نمبتانا نمطفقنان كخدو صنحو حديدنا يطفات نمسرح حجراوي هنصتنا كم قند علاما وسيدوم ግጭትና ጽልእና ምስ ኤርትራዊ መንነት እንበር ምስ መንግስቲ ኤርትራ ኣይኮነን ክሳብ መባል ዝበጽሑ መድረኻት ውን መስኪርና ኢና ሽዑኳ እዚ ኣብ ታሪኽና ሓድሽ ክስተት እንተዘይኮነ ኣብ ደመኛታት ጸላእትና ሙሉእ ስዕሮቶም ዝተመስክረሉ ሓድሽ ዘመን ኣብዚ ኣብ ሃገርናን ህዝብናን ሙሉእ ዓወት ዝጭበጠሉ መድረኽ ድሑር ትሕቲ ሃገራዊ ኣተሓሳስባ ከም ርእሱ ዝተበትከ ተመን ፈለኽለክ ክብል ምዕዛብ ጥራይ ኮይኑ ዝሓልፍ انت مسرح حجراوي هنصتنا كم زمنو زمصلو قيح انببا انداغلعلع انداسوده انداتولعن كم زخيد فصوم طرطار يلن ابو طه اسمرا فتوتو صفات وكيل حقب عيني زبككي ما اسكال كوينو تاي مسيلوكي نا طيب مخانكي ناتي عزيز حرفكي حجرا فتوتو زفات وكيل حقب عيني زبككي ما اسكالو كوينو تاي مسيلوكي لا تايب مقانكي ناتي عزيز حرفكي حقرا دكريمي كابز قصيلون بناي وشت مسمر زتلاقتني اواناويت حبريتا سلازلا نابتا فيديو قبلكم اتا فيديو انتي تمثل حبيرنا نكتاتل دقي مسناي مكتتال ميديا ننطف ወይ ድማኒ ኣብ ሜድያ ብዙሕ ተኸታተልቲ ዝኾና ኤርትራውያን ንኹሉና ናፍልጦና ክትኮነና እዚኣ ከቕርበልኩም ካብኣድ እውን ገለገለ ነጥብታት ኣቐሚጠ ንንቕሓትና ዘበርኽ ነገር ንኣሽቱ ሓበሬታታት ክበኩም እየ ሞ ከም ፅሑፍቲ ስለ ዝኾነት ከም ዘላታ ክንብባይ ማለት እዩ ብመጀመርታ ኣብ ኤርትራ ሕግን ሕጋውነትን ተኸቲልካ ምኻድ ኣካል ናይቲ ክሳብ ሕጂ ከም ህዝብን ሃገርን ደው ዘበለና ምዃኑ ክሰሓት ኣይግብኦን ንሕግን ሕጋውነትን زي مختال حدقو قليل سلا زي كون زغون زيغا خردو قدنيو ابز حلفة سومنات زعبا مسرحن زي مسرحن تلعلو كوقع قني له شحوكا بزحاتنا يوتيوبن تيك توك المرببات بزعبات خنطقصو زي ندلقو داي كقاما دحان تقنيا كاب مزراب تقطيمنا تصنحنا لنا
እንተኾነ ግዜውን ሰዓቱን ስለ ዝኣኸለ እንሆ ነዚ ከም ፍሕኛ ክቕብቀብ ዝቐነየ ኣሰካፊ ኣጀንዳ ሎሚ ጠቢሕና ክንፍንጅሮ ተበጊስና ኣለና። ሰናይ ንባብ። ብመጀመርታ እዚ ጽሑፍ እዚ ንስለ ንጹርነትን ቁኑዕ ትዕዝብቲ ንኽነግስን እምበር ንዝኾነ ኣካል ይኹን ውልቀ ሰብ ንምውቃዕ ዝዓለመ ከምዘይምዃኑ ኣቐዲምና ክንሕብር ንፈቱ። መንግስቲ ኤርትራ ኣብ ዳያስፖራ ንዝነብሩ ዜጋታቱ ኣብ ሃገሮም ኣትዮም ንኸይሰርሑ ህዝቦም ንኸይሕግዙ ኣብ ቢዝነስ ነጢፎም ንኸይረብሑ ዝሰርሕ መንግስቲ ኣምሲልካ ዝካየድ ዘሎ ዝተዋሃደ ወፍሪ ነቲ ኣብ ባይታ ዘሎ ሓቂ ዘይገልጽ ምዃኑ ምብራህ ኣገዳሲ እዩ። ኣብ ዝሓለፈ ዓመት ጥራይ መንግስቲ ኤርትራ ንኣሽሓት ዝቁፀሩ ኣብ ዳያስፖራ ዝነብሩ ኤርትራውያን ናይ ስራሕ ፍቃድ ሂቡ እዩ። ብኡ ቢሎም ድማ ብዙሓት ዜጋታት ናይ ስራሕ ዕድል ረኺቦም እዮም። እዚ ሓደ ካብቲ መንግስቲ ብዕቱብ ዝሰርሓሉ ዘሎ ጉዳይ ምዃኑ ምፍላጥ ኣገዳሲ ይኸውን። ኣብ ጉዳይ ሜድያን ፍቃድ ስራሕን ኣብ ኤርትራ ዝኾነ ይኹን ስራሕ ንኽትሰርሕ ካብ ዝምልከቶ ኣካል ሕጋዊ ፍቃድ ስራሕ ከተውፅእ ይግባእካ። እዚ ማለት ምስ ንግዲ ዝተኣሳሰር፣ ምስ ሓገዝ ዝተኣሳሰር፣ ምስ ሜድያ ዝተኣሳሰር ወዘተረፈ ብመንገዲ ኤምባሲ ናይቲ እትነብሮ ዘለካ ሃገር ኣቢልካ ናብ ዝምልከቶ ሚኒስትሪ፣ ኮሚሽን፣ ማሕበር ተወኪስካ ኣብ ባይታ ይትግበር ማለት እዩ። እዚ እቲ ሓፈሻዊ መረዳእታ እዩ። ኣብ ሜድያ እምበኣር ክንኣቱ ሜድያ ተነቃፊ ብምዃኑ ናይ ሜድያ ስራሕ ክትሰርሕ ምስ እትደሊ ኣቐዲምካ ክልተ ዓበይቲ ነጥብታት ከተማልእ ይግባእካ። ሓደ ካብቲ እትነብሮ ዘለካ ሃገር ብመንገዲ ኤምባሲ ቢልካ ድጋፍ ወረቐት ተሓትት። ድሕሪዚ ምስ ሚኒስትሪ ዜናን ሓበሬታን ርክባት ተካይድ። ብምቕጻል ሙሉእ ፍቓድ ትረክብ እሞ ነቶም ምሳኻ ክሰርሑ እትደልዮም ዘለካ ሰባት ሕጋዊ ወረቓቕቲ ወይ ድማ ሊጋል ዶኩመንት ተውፅኣሎ። በዚ ቢልካ ድማ ቀዳማይ ገጽ ናይቲ ስራሕ ትጅምሮ። ክልተ ኣብ ባይታ ስራሕ ምስ ጀመርካ ካብቲ ዝተዋሃበካ መቃን ወይ ድማ ማንዴት ወፂኻ ምስራሕ ብሕጊ ይሕትት። እዚ ማለት ብዛዕባ ስነ ጥበብ ፍቃድ ምስ እትሓትት ስራሕካ ብዛዕባ ስነ ጥበብ ጥራይ ክኾን ኣለዎ። ብዛዕባ ዜናን ሓበሬታን ፍቃድ ምስ እትሓትት ስራሕካ ብዛዕባ ዜናን ሓበሬታን ጥራይ ክኾን ኣለዎ። ብዛዕባ ሓገዝ ፍቃድ ምስ እትሓትት ስራሕካ ብዛዕባ ሓገዝ ጥራይ ክኾን ኣለዎ። ብዛዕባ ቢዝነስ ፍቃድ ምስ እትሓትት ስራሕካ ብዛዕባ ቢዝነስ ጥራይ ክኾን ኣለዎ። ነቲ ስራሕ ከተስፍሖን ከተግፍሖን ምስ እትደሊ ድማ ናይቲ ተወሳኺ ስራሕ ፍቃድ የድልየካ። እቶም ኣብ ስራሕ ዘለዉ እውን ተወሳኺ ናይ ስራሕ ፍቃድን ሕጋዊ ወረቓቕትን የድልዮም። ነዚያ ዘይምርዳእ ኣብ ኤርትራ እትሰርሖ ስራሕ ዓብይ ዕንቅፋት የጋጥመካ ማለት እዩ። ከም ኣብነት ኣብ ዝሓለፈ 2 ወርሒ ቬርሶ እትብል ብስነ ጥበባዊ ቶማስ ሙሉጌታ ዝተሰርሐት ፊልም ናብ ህዝቢ ተዘርጊሓ ነይራ። ሽዑጋ ንሕግን ሕጋውነትን ናይታ ስራሕ ኣመልኪትካ ምዝራብ ሕጂ ኣድላይ እንተዘይኮነ ኣብቲ ስራሕ ህዝቢ ብፍላይ ድማ ዳያስፖራ ዘይተቐበሎ ተግባራት ብምንፅብራቑ ብዓብኡ ድማ ሜድያ ኣዝዩ ተነቃፊ ብምዃኑ እታ ፊልም መግቲ ክግበረላ ተወሲኑ ዝምልከቶ ኣካል ድማ ኣብ ስጉምታ ኣትዩ። ድሕሪዚ ተወሳኺ ኣበር ንኸይርከብ ኩላተነተን ኣብ ውሽጢ ሃገር ተሰሪሕን ናብ ወፃኢ ሃገር ዝፍነዋ ፊልምታት ሕጋዊ መስርሕ ክኽተላን ንቡር ናይ ሳንሱር መስርሕ ክሓልፋን ነይርዎን ማለት እዩ። እቲ ሕቶ ኣብ ጉዳይ ቬርሶ ምስ በፅሐ ኣቐዲምካ ንምንታይ መንግስቲ መፅናዕቲ ገይሩ ፍቓድ ዘይሂብ ክትብል ከሲስካ ክንስኻ ኣብታ ንስኻ ትነጥፈላ ዘለካ ፊልም ምስ በፅሐ ሕጋውነት ዘማልእ ስራሕ ክትሰርሕ ከም ዘይፀናሕካ ንኸይተኣምን ወይ ድማ ክትኣምን ዘይምድላይ ሓደጉኡ ቀሊል ኣይኮነን። እዚ ወይ ምስ ምትላል ክትተኣሳሰር ይኽእል ወይ ድማ ብፍላጥ ንህዝቢ ንምግጋይ ዝዓለመው ክኸውን ይኽእል። እትሰርሖ ዝተፈቀደካ ስነ ጥበብ ክንሱ ኣብ ጉዳይ ሓገዝ ወይ ድማ ቻሪቲ ምስ እተኣቱ ቀፂሉ ዝመፅእ ሕቶ ፍቓድ ስራሕ ኣውፂኢኻ ዶ ይኸውን ማለት እዩ። ነዚ ክትምልስ ብቑዕ መልስን ሰነዳትን ክህልወካ ድማ ግድን እዩ። ኣብ ዝሓለፈ ቀረባ በዓልታት ጨቕጫቕ ማሕበራዊ መራኸቢታት ካብ ዓቐን ንላዕሊ ከይዱ ቀኒዩ ኣሎ። ምናልባት ንብዙሓት ስምባደ ዝፈጠረ ኩነታት እውን ተበፂሑ ኣሎ። ነዚ ኣብ ህዝቢ ከቢድ ትዕዝብቲ ዝገድብ ዘሎ ናይ ሜድያ ወፍሪ ውሑዳት ግን ድማ ነቲ ህዝቢ ዝሃቦም ሃገራውያን ዝብል ክቡር ስም ከም ጉልባት ተጠቒሞም የካየድዎ ምህላዎም ብንጹር ተራእዩ ኣሎ። እምበኣርከስ ንዕዘቦ ዘለና ተኣኪብካ ወይ ተወዳዲብካ ምትህራም መሳርዕ ህዝቢ ምብታን ኣብ ሜድያ ስለ ዝተወጣዕካ ካብ ህዝቢ ዝገጀፍካ ይመስለካ እሞ ከይተረዳእካ ሸተት ኢልካ ናብ ገደል ምዝዳፍ እዩ። ንዕዘቦ ዘለና ዕብዳን ጥራይ ክበሃል ዝኽእል። ተኻልእ ኣዛራቢ ርእስቲ ኮይኑ ዘሎ መንግስቲ ንክስቶ ኣሲርዋ ዝበሃል ዘረባ እዩ። መንግስቲ ኣይትእሰር ዝበሃለሉ ዘበን እውን ተበፂሑ ኣሎ ማለት እዩ። ባህሊ ተጣሒሱ ሕጊ ህዝቢ ተረጊፁ ንህዝቢ ዘይውክል ነገራት ናብ ህዝቢ ፋሕ ክብል ምስ ጀመረ ህዝቢ ኣእውዩ ዝልቀም ክልቀም ምስ ጀመረ ከሳሲ ተመሊሱ ተበዲለ ክብል እውን ይስማዕ ኣሎ።
መንግስቲ ብዘይ ፍቃድ ክትሰርሑ ወይ እትሰርሑ ኣቋርፁ እንተበለ ምስ ገበን ክቁፀር ኣይክእልን ካልእ እውን ኣጣቋስን ኣነቋትን ብዙሕ እዩ ጉጅላዊ ትሕተ ሃገራዊ ቀቢላዊ ኣውራጃዊ ሃይማኖታዊ ስምዒታት ብመልክዕ ክትዕ ትንተና ዜና ቢልካ ናብ ህዝቢ ምዝርጋሕ ጀሚሩ مبار كبراتن كبران انتقاتلتي دقريمي كسب بخالي فيديو زملسكم تطعمو سسناي تطعمو نعصبات ودقت ودقنيتنا هاغراو خبرات زل علماو زخن سماعاتنا وترو عوتنا عفاش فلفل تي في